السلام علیکم، میں عمران علی، تساں ݙیکھدے پئے وے اساݙا یوٹیوب چینل عمران آفیشل۔ ایں ٹائم میں اپݨے زمین تے کھڑاں، گندم دے فصل، کݨک تے فصل تساں کوں نظر آندا پیا ہوسی۔ اساں کݨک دے فصل تے موجود ہوں، ماشاءاللہ کݨک دا فصل زبردست تھیا کھڑا ہے۔ ہݨ ایں ٹائم میں اپݨے فصل تے کھڑاں جا، کݨک دا فصل پچھوں تساں کوں نظر آندا پئے۔ فصل ݙیکھو تساں، کݨک دا فصل پچھوں نظر آندا پئے۔ اساں ایں ٹائم اپݨے زمین تے موجود ہوں، کݨک دے فصل تے موجود کھڑے ہوں۔ اساں ایں ٹائم کݨک دے فصل تے کیوں کھڑے ہوں، او وی تساں کوں ٻدھیندے پیوں۔ اساں ایں ٹائم کݨک دے فصل تے اوندے کرے کھڑے ہوں، اساں لوڑی ودے ہوں پاݨی، پاݨی جیں کوں پاݨی آکھیندے ہوں، پاݨی، واٹر۔ اساں ایں ٹائم کݨک دے فصل تے پاݨی لوڑی ودے ہوں۔ اڄ اساں ݙیندے پیوں کݨک دے فصل کوں پاݨی، پاݨی ݙیندے پیوں اڄ، او وی تساں کوں ݙکھیندے ہوں اساں کݨک دے فصل کوں کیئں پاݨی ݙیندے پیوں۔ اساں لوڑی کھڑے ہوں ایں ٹائم پاݨی اپݨے کݨک دے فصل تے۔ اساں اڄ پاݨی لوڑی کھڑے ہوں کݨک دے فصل تے، اڄ پاݨی لوڑی کھڑے ہوں۔ اے ݙیکھدے پئے وے، اے ڳنڈھا کھلے واہی وچوں، واٹر وچوں اے کھلے والے پاݨی، پاݨی ایݙے ہلدا پیا سارے فصل تے۔ ایݙے جیکو اے گندم دا فصل، کݨک دا فصل تساں کوں نظر آندا پیا ہوسی۔ کݨک دے فصل تے اڄ پاݨی لوڑی کھڑے ہوں اساں۔ پاݨی فل ہلدا پئے۔ اساں اپݨے زمین تے پاݨی لوڑی کھڑے ہوں۔ اے کݨک وی تساں کوں نظر آندا پئے۔ اے کݨک دا سٹا وے، ݙیکھدے وے، کݨک سٹے شروع چائی کھڑا۔ نسارا جیں کوں آکھو، نسارا شروع ہے کݨک دا، سٹے ݙیکھو۔ کݨک ماشاءاللہ زبردست تھیا کھڑا، کݨک تے ہݨ پاݨی لوڑی پیوں اڄ اساں۔ اے اساں پن سٹیندے پیوں، آندا تے سپیڈ ݙیکھدے پیوں پاݨی دا۔ ݙیکھ، پن ماشاءاللہ لوڑا ہے، ݙیکھ، سپیڈ چیک کریندے پئے سے اساں۔ اساں ایں ٹائم اپݨے زمین تے موجود ہوں۔ ایں ٹائم اساں اپݨے زمین تے موجود ہوں۔ کݨک کوں پاݨی ݙیندے پئے سے، ماشاءاللہ کݨک دا فصل زبردست، ماشاءاللہ بمپر فصل ہے کݨک دا۔ کݨک دے نال نال ساڳ وی رادھل ہے۔ ساڳ، جیں ویورز کوں ساڳ دے شوقین ہن، او کمنٹ کر ٻدھاوے، اساں شوقین، اساں تاں اپݨے ڳوٹھ تے ماشاءاللہ ساڳ دا وی شوقین سے۔ ساڳ دا وی سبزی ماشاءاللہ زبردست تھیندا ہے۔ کݨک دے نال نال ساڳ وی ماشاءاللہ زبردست پوکھیل ہے۔ ساڳ وی ماشاءاللہ تیار ہے، ساڳ دا وی سبزی ماشاءاللہ زبردست تھیندا ہے۔ جیں دوست اساݙے چینل کوں اڄاں تائیں سبسکرائب کونی کیتا، او جلدی جلدی اساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ اڄ ویڈیو وی تساں کوں ماشاءاللہ زبردست ݙکھیندے پیوں، سبسکرائب کوں وی مار چھوڑو۔ جیں دوست اڄاں تئیں اساݙے چینل کوں سبسکرائب کونی کیتا۔ پاݨی دی سپیڈ چیک کرو ماشاءاللہ۔ پاݨی دی سپیڈ ماشاءاللہ فل ہے۔ ہکڑے گھنٹے دے اندر اساݙا واٹر ہی سمجھو، اساݙا واہی جیں کوں سݙوں، اساݙا واہی ہی سمجھو تے ہکڑے گھنٹے دے اندر ایکڑ بھرا گھندا ہے ماشاءاللہ۔ گھنٹے دے اندر 40 منٹ، 35، 40 منٹ، 45 منٹ دے ایکڑ فل۔ پاݨی دی سپیڈ ماشاءاللہ تیز ہے۔ امید کرنا اڄ والا ویڈیو تساں کوں ضرور پسند آیا ہوسی۔ اگر اڄ والا ویڈیو اساݙا تساں کوں پسند آیا ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔